آل محمد پاک تے بلند تر صلوات۔ بانیٔ فرش عزا، زوار والی منڈی، ڈاکٹر شاہ محمد راشد علی، انہاں دے خاندان دے تمام افراد دے صحت، رزق، عمر درازی واسطے آل محمد دی ذات تے بلند تر صلوات۔ توهان جيترا به عزادار اڄوڪي عبادت ۾ جتان جتان کان پنهنجون حاجتون کڻي آيا آهيو، انهن جي قبوليت واسطي آل محمد جي ذات تي بلند تر صلوات. عزیزانِ گرامي، هاڻي اوهان جي آڏو بحر المصائب، پاڪستان جي ذاڪري جو وڏو نالو، ذاڪر اهل بيت، مصور غم، نويد عاشق ٻيو منبر تي موجود آهن، عبادت ڪندا. نعرهٔ تڪبير، نعرهٔ رسالت، ڪل ايمان، نعرهٔ حيدري، نعرهٔ حيدري. مولا علي جي دشمن ۾ شرافت ئي ناهي. مولا علي جي دشمن ۾ شرافت ئي ناهي. مولود پڙهي ٿو ڏينهن رات مگر ڪيو ادا اجر رسالت ئي ناهي. صادق نبيء جو سچو فرمان آ، بغير حب حيدر جي سجدو عادت آ، ليڪن عبادت ئي ناهي. نعرهٔ حيدري. علي ولي جي مدحت نماز ڪري ٿي، علي جي هٿ تي بيعت نماز ڪري ٿي. مولا علي سان بغض رکي جيڪو پڙهي ٿو نماز، ان جي چهري تي لعنت نماز ڪري ٿي. نعرهٔ حيدري. قاري القصائد، ذاڪر اهل بيت نويد عاشق بيهي، بر محمد و آل محمد بلند تر صلوات. اے مومن حضرات، اے پاک منبر ہے، میں مسافر ہاں، میری دل دی خواہش ہے، میری والدہ تے میں پاکاں کوں پرسہ ݙیوݨ ویندے پئے ہیں، اور جتنی ہک توفیق ہو سکے مولا دی زواری کیتے سیداں جھوٹ ماراں پاک منبر تے کھڑاں تے لعنتی تھیواں، اور جتنی ہک توفیق ہو سکسی خمسِ صدقات سمجھ کے اساں غریباں دی مدد کریسوں، دا اجر تہاکوں پاک مدینے والے ݙیسن۔ جائیں نانے دا ادھار نکلے، او تہاݙا سارا نکلا سکدے۔ بلند تر صلوات۔